سلام تخطيتلتي سي ام اكسترا شو لتوزينا سبورت حزنا لكم قريبنا لنا سنة صنحو. زرهينان حموس عسرت ميازيا برابع مدرخون قتلو ابزا مدرخ دما تقررمتي 290 نتبشو مونت كيلومتر زرحقتاو دريما كايدوم نزا مدرخ اموداتا كيلومتر زدقعو نويزلانداوي ابال استان ارون جيتن ابال تشانويت كلب بيتر ايكنوفن بتمساسالي جيزي دحروم قداماين كلا انتر تحيزوم حنصاص ابزرغوصلو عباي غوجل بسلسه كاليتا دحرا ابزا كايرتو قصبتا وددر دما كولومبياوي كارلوس تشيان اتا غوجل سيرو سالسايتر تحيزو عبال أستانا هينوك ملوبرهان دما بسلسة كايتا دحرو مبل عسر تحده ترتحيزو يوكريناوي عود صالساي مدرخ كريلو تارينكو بعسر تحمش ساعات عسر تدقن 4 كلتن كاليتن مريح النزور هايناي جابيت زركب تقرر مايو روميناوي كريستان رايليانو بربعة كايتا دحرو كالاي عود ربعي مدرخ ارون جيتس بربع حرن كايتا دحرو صالساي شامبيون افريكا هينوك ملوبرهان دما بربع شعاتن كايتا دحرو شار شاي ترتحيزلو بنتبي كولومبياوي تشارلوس تشيا بساسان شمونتنت بقداماي اسبانياوي هافير بيراساتيجي بساسان شنت بقالاي ارون جيتس بساسان كلتنت بسالساي هنوك ملبرهان دما بإسان 4 نت بي شام نايتر تحيزلو هولنداوي نليس سينشيك بربع نت بي مرحنتان بس حقب تركيبو زلو تقدمايو اسبانياوي اوسكار سيفيا بساسان 5 نت بقالاي هولنداوي اندفان انجلند دما بعسر شمونتنت بي سالساي ترتحيزلو بغانتا اسبانياوي برغوس قدامي تكوينا تمرحلا زورهاينان عربي 10 حلقاتيت بحمشاي مدرخ وابزاز ملو تقردمتي 281.5 كيلومتر زرحقتا وددر كايديوم مشوعت إيرتراين تقررمتي زسات في زلو أب ترك نمبل شوعي جزي زكاية زلو زور مرسين حموس 10 ميازيا بغداي مدرخ بمقارجو كفيتوم أبزا غدامي مدرخ دما تقررمتي 69 كيلومتر زرحقتا ودريما كايدوم نزا قداميت مدرخ أنقراوي أبال يونايتد شيبينج بالينت فيلد هوفر بخلد ساعات حدقن 4 كاليت بمزام قدام يكونوا تعويتولا اسبانياوي أبال فيسي فوكووكا بتمسسالي جيزي كالاي دوب أفريقاوي أبال ترنغانو ستيفان دي بوند دما بحنت كالي دحرو سالساي ترتحيزو أبزو دور تسميلوم زوعلو إيرتروين تقردمتي زحزو درجة مسن عزب أبالات بايك إيد يويل هابتاب شومون تكاليتار دحرو شامناي داويت يمانه بعسر تكاليتار دحرو تاشعاي أباليستا اسطنبول بويكشير ناتنايل برهانه بعسر 4 كايتا دحرو عسراي ابال ترينغانو متكليو برما حرن كايتا دحرو مبل 20 كلتن ابال اسطنبول بيتروس منغس ايفن يمانن مس متكل بتمساسال ساعات دحروم مبل 24 كمون مبل 25 ترتا كحزن كلو حدش ابال بايكيد ميلكياس ماكل دما بدق نسست كاليتن دحرو مبل 4 حدن ترتحيزو حنصاص رغيصو بز مسرت عوت يونايتد شيبينج بالينت فيلد هوفر بكل ساعات حد 4 كاليتن نزل مرسين مريحو ناب كلاي مدرخ اقنعلو اسبانيا سي بنجامين برادس بربعة كاليتا دحرو يسعبو دوب افريقا ستيفان ديبود بشوعة كاليتا دحرو سالساي يويل هابتا بعسر شمونت كاليتا دحرو شامناي داوي كمان بإسرا كاليتا دحرو تاشعاي ناتنا البرهان بإسرا 4 كاليتا دحرو عسراي متكل يوب حمزة حرن كاليتا دحرو قبل إسران كلتن بيتروس منغس ايفن يمانن مسمتكل بتمساسال غزي بحمسان حرن كاليتا دحرو بقدم تقتل مبل إسرا 4 25 ترتا كحزن كلو ميلكاس ما أكل دما بدقيقة 10 سلسة كاليت اندحرو مبل 4 حالن ترتا حيزلو بنتبي عوت مدرك بالينت فيلد هوفر بحموشنت بي قداماي كون يمرحلو امني عقبون استقداماي بسستنت مرحنت چبيتلو ابال بايك ايدي ويل هابتا بتمسسال سستنت بي بمعال تبليصو كالاي ترتحيزلو فيلد هوفر حجون مرحنت بروص من سيتركيب زلو تقدامايو يويل هابتا دما ب10 شمونت كاليت دحرو كالاي ايفن يمان ب50 حرن كاليت دحرو تاش اي ملكياس ما اكله بدقيقة 10 سلسة كاليت دحرو مبل 10 شوعات ترتحيزلو بغانتا نايمت كليو بترنغانو بوليغون تيم قدامي تكوينا تمرحلا زور مرسين عربي 11 مقابيت بخلاي مدرخو كقصليو ابزا مدرخ دما تقررمتي 220 كلتن نت بشوم كيلومتر زرحقت ولدر كشوفون يوم
ቤልጅማዊ ቮንት ቫን አርት ሓደ ካብቶም ኦል ራውንድ ሳይክሊስት ካብ ዝበሃሉ ኣብ ናይ መድረኻት ኮነ ኣብ ናይ ክላሲክ ውድድራት ብምልኣት ከድምዑ ዝኽእሉ ተቐዳደምቲ እዩ። እዚ ኣባል ሆላንዳዊ ክለብ ቲም ቪዝማ ዝኾነ ተቐዳዳማይ ኪንዮ ኣብ ናይ ጽርግያ ውድድራት ኣብ ናይ ሳይክሎክሮስ ውድድራት እውን ዝነጥፍ ተቐዳዳማይ እዩ። ቮንት ቫን አርት ኣብ 2022 ኣብ ቱር ዲ ፍራንስ ንቐጠልያ ናይ ነጥቢ ማልያ ክዕወት እንከሎ ካብ 2019 ክሳብ ሎሚ ድማ ኣብ ዝዓበየ ውድድር ታሽዓይ ናይ መድረኽ ዓውታት ዝሰነደ ተቐዳዳማይ እዩ። ብዘይካዚ ቮንት ቫን አርት ኣብ ናይ ብሽክለታ ሞይኡ ንከም ሚላን ሳን ሬሞ ኢስሪ ሳክሶ ክላሲክ ገንቶ ቨልገም ኦምፕሉፕ ሄት ኑዊስ ባልድ ኣምስተል ጎልድ ሬስን ዝኣመሰሉ ናይ ክላሲክ ናይ ሞኒመንት ውድድራት ዝተዓወተ ተቐዳዳማይ እዩ። ካብዚ ቀፂልና ንቮንት ቫን አርት ብሕፅር ዝበለ መንገዲ ከናላለየኩም ኢና ምክትታልኩም ክትቅፅሉ ብክብሪ ንዕድም። ቮንት ቫን አርት ቅድሚ ናብ ዓውዲ ብሽክለታ ምእታው ኣብ ቶማስ ሞር ዩኒቨርሲቲ ኣብ ጊል ቤልጅም ኮምፒውተር ሳይንስ ኣፅኒዑ። ቫን አርት ተምሃራይ ዩኒቨርሲቲ እንከሎ ውሉፍ ተጠቃሚ ማሕበራዊ መራኸቢታት ብምንባሩ ኣብ ግዜ ክላስ ብመምሃራኑ ብተደጋጋሚ ቴሌፎን ቀጥፋ ዝሕበር ዝነበረ ተምሃራይ እዩ። ቮንት ቫን አርት ኣብ ሊለ ቤልጅም እዩ ዓብዩ። ናይ ፈረንሳ ሊለ ዘይኮነት ናይ ቤልጅም ሊለ እኮ ቮንት ቫን አርት እውን ከም ወዲ ሓፍቱ ተቐዳዳማይ ብሽክለታ እዩ ነይሩ። ካብ 1989 ክሳብ 1993 ድማ ኣብ 6 ናይ ግራንድ ቱር ውድድራት ተሳቲፉ እዩ። ቮንት ቫን አርት ናይ ፈለማ ናይ ብሽክለታ ውድድር ወዲ 8 ዓመት እንከሎ እዩ ኣካይድዎ። ቫን አርት ካብ ደቂ ጋንትኡ ዝተፈለየ ፍሉይ ካስኮ ለቢሱ ክወዳደር ይርአ። እዚ ተቐዳዳማይ ምስ ትካል ሬድ ቡል ብዝኣሰሮ ውዕል መሰረት ናይ ትካል መወዓውዒ ዘለዎ ሄልመት ለቢሱ ክወዳደር ይርአ። ቫን አርት ንህልውቲ በዓልቲ ቤቱ ሳራ ዴቤ ገና ወዲ 15 ዓመት እንከለዩ ተላልይዋ ኣብ 2018 ክምርዓዋ እንከሎ ኣብዚ ግዜ ድማ ጂዮርጅ ዝተባሃለ ውላድ ኣለዎ። ቫን አርት ቅድሚ ፕሮፌሽናል ተቐዳዳማይ ምዃኑ ኣብ ሳይክሎክሮስ እዩ ዝነጥፍ ነይሩ። መላእ ግዚኡ ኣብ ብሽክለታ ንምሕላፍ ድማ ኣብ ዓመተ ስፖርት 2013-2014 ናይ ዩኒቨርሲቲ ትምህርቲ ገዲፉ ኣብ ብሽክለታ ተዓቂቡ። ኣብ ውሽጢ 3 ኣወርሒ ድማ 12 ዓውታት ሰኒዱ። ቫን አርት ኣብ 2014 እዩ ንፈለማ ግዜ ንቐንዲ መወዳድርቱ ቫንደር ፑል ረቲዑ ናይ ትሕቲ 23 ዓመት ቻምፒዮን ዓለም ናይ ሳይክሎክሮስ ክኸውን እንከሎ ኣብ 2016 ድማ ናይ ሲኒየር ቻምፒዮን ናይ ተዓውዱ ኮይኑ። ቮንት ቫን አርት ኣብ 2019 እዩ ኣቀዲሙ ቅድሚ ዝተመጠነ ግዜ ናብ ያምቦ ቪዝማ ተጸምቢሩ። ናይ ቅድም ክለቡ ቨንደርስ ዊልያምስ ክሪላንድ ድማ ከም መካሓሲ 662 ነጥቢ 200 ዩሮ ከፊልዋ። ቫን አርት ካብ ናይ ሳይክሎክሮስ ናብ ናይ ጽርግያ ውድድር ምስ ደየበ ኣብ 2019 ኣብ ቱር ዲ ፍራንስ ኣብ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ብዘጋጠሙ ሓደጋ ውድድሩ ከቋርፅ ተገዲዱ። ቅድሚ ካብቲ ውድድር ምግላፉ ግን ኣቀዲሙ ናይ መድረኽ ዓወት ሰኒድ እዩ። ኣብ 2019 ብመጽሔት ሄይት ኑዊስ ባልድ ዝዕደል ንዝበለጸ ቤልጅማዊ ተቐዳዳማይ ዝዕደል ሽልማት ፋልደርያን ኦፍ ዘ ይር ተቐቢሉ። ቫን አርት ጊና ወዲ 16 ዓመት እንከለዩ ንጸሊም ሕብሪ ጸጉሩ ብጫ ሕብሪ ስትዎ ቀንዲ ጸላኢ ቫን አርት ቫንደር ፑል እዩ። እዞም ክልተ ተቐዳደምቲ ንዝበዝሑ ዓመታት ከም ቀንዲ መተላለልቲ ኮይኖም እኳ እንተተወዳደሩ ሰላምታ ከም ዘይብሎም ግን ይንገረሎም። ኣብ መወዳእታ ቫን አርት ሓደ ካብቶም ኣድነቕቲ ስሬስ ፊልም ጌም ኦፍ ትሮንስ ምዃኑ ይነገረሉ። ነይማር ኣብ 2015 ኣንጻር ፔፕ ጓርዲዮላ ክጻወት ከለኹ ፔፕ ከምዚ ኢሉኒ ኣብ ዓለም ዝበለጸ ተጻዋታይ ክትከውን ኩሉ ነገር ኣለካ ኢሉኒ። ኣነ ድማ ሜሲ ኣብ ዝኸሎ ከመይ ጌረ ክገብሮ ኣብ ዓለም እቲ ዝበለጸ እዩ በልክዎ። ሜሲ ኣብ ሓንቲ ጋንታ ምሳኻዩ ዘሎ ከምኡውን ብሉጥ ተጻዋታይ ክትከውን ሓደ መዓልቲ ሽልማት ባሎን ዲኦር ክትዕወትን ክሕግዘካ ዝኽእል ንሱ ጥራይ እዩ። ኣነ እውን ሜሲ እንተተዓዊቱ ኣነ እውን ከም ዝተዓወትኩ የበልኩ። ፔፕ ኣብ ጋንታኻ ህላዊ መሲ ክትጥቀመሉ ለካ ባሎን ዲኦር ከይተዓወተ ሜሲ ከም ዘይትገድፈካ ትፈልጥ ኢኻ ሰዓቦ ጥራይ ኢሉኒ። ኮኸብ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ክርስቲያኖ ሮናልዶ ትካል ፊልም ከፊቱ። ክርስቲያኖ ሮናልዶ ምስ ብሪጣንያዊ ፍራይ ፊልም ማቲዩ ቫኡን ብምትሕባር ናይ ፊልም ትካል ምጅማሩን እዚ ድማ ንፈለማ እዋን ናብ ዓለም ፊልም ምውራድ ምዃኑን ይግለጽ። ክርስቲያኖ ኣብዚ ሕጂ እዋን ምስ መጻምቱ ጆርጂና ኮይኑ ክልተ ፊልምታት ወዲኡ ኣብ ቀረባ እዋን ከም ዝርጋሕ ኣፍሊጡ። ንሳልሳይ ፊልሙ ምስ ተሓድሽ ዝኸፈተ ትካል ፊልም ምቕራጽ ክጅምር ምዃኑ እውን ኣፍሊጡ። ክርስቲያኖ ሮናልዶ ብዛዕባ ሓድሽ ናይ ፊልም ትካሉ እዚ ሓድሽ ሞያ ብሂወተይ ኣዝዩ መሳጢ ምዕራፍ ክኸፍት ኢሉ። እዚ ኣብ መድረክ ኩዕሶ እግሪ ተህቡኡ ክርእ ዝጸንሐ ተጻዋታይ ሕጂ ናብ ፊልም ኢንዳስትሪ ተጸምቢሩ ጽቡቕ ነገር ክሰርሕ ትጽቢት ብዙሓት ደገፍቲ እዩ። እዚ ድማ ንብዙሓት መሲጡሎ። ብርግጽ ጓርዲዮላን መስን ኣጸቢቖም ይፋለጡ፣ ስብዕና ናይ ነንሕድሕዶም ይርድኡ እዮም፣ ተመሳሳሊ ባህርያት እውን ኣለዎም፣ ኣብ ዓለም ኩዕሶ እግሪ ዝበለጹ እዮም። ንሕጂ ሒዝናዮ ዝቐረብና ዕለታዊ ዜና ስፖርት እዚ ክትከታተሉ ጽናሕኩም እዩ። ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ሰዓቡና።